السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ تہا۔ گلیں چاروکاں، مرچی مئے ویڈیو باز دلچسپیں ویڈیو ایں۔ ما ٹاپ 5 بلوچ فیمیل ٹک ٹاک یوٹیوبران سرا گپ کنگا ایں کہ یک نمبرا کن تا پنچ نمبرا کجام کجام بلوچ یوٹیوبراں۔ گلیں چاروکاں، ما شمارا یک ریکویسٹے کنیں کہ مئے ویڈیو ءَ آخر تک الم بچاریں کہ شما بزانیں کہ یک نمبر سرا کجام بلوچیں جنک یوٹیوب تہا کارائیں و آ ویلوگر کنگائیں و آئی سبسکرائب دوستاں چی گیشتراں۔ گلیں چاروکاں، ما امید کنیں شما مئے ویڈیو اینڈا تک چاریں۔ اگر ویڈیو شمارا دوست بو گڑا چینل ءَ سبسکرائب بکنیں، یک لائکے ہم بجنتے، پرچا کہ شمئے لائک و شیئر و سبسکرائب کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسیت۔ بیاریں وتی ویڈیوی نیمگا۔ پنچمی نمبر سرا ما وتی لسٹ تہا ایر کتگ تلیان اسلم، ایشی ءَ 39 ویڈیو اپلوڈ کتا اور 5000 سبسکرائبر انت۔ ایشی ءِ کمال اشیں کہ وتی بلوچی ثقافت ءَ انگلش زبان توکا بیان کنگا اور زبان اے انگلش گپ جاں اور ثقافت ءَ بلوچی ءَ پیش دار، جیسا کہ بلوچی ڈریس و بازیں بلوچی جاگہ ہم آئی ءَ پیش داشتگاں و امریکہ ءِ توکا جوان جوانیں ویلوگ بنائینتگی۔ 39 ویڈیو ایشی ءَ تنینگا اپلوڈ کتا اور 5000 ایشی سبسکرائبر ہیں۔ شما چارگا ہیں کہ ایشی ویڈیو ما شمارا پیش دارگا ہیں۔ شما الم بریں تلیان اسلم چینل ءَ وزٹ ءَ بکنیں، آئی ویلوگ ہم چارگا، شما چینل ہم سبسکرائب بکنیں، لائک شیئر کنگا بے حال مائیں۔ گلیں چاروکاں، چارمی نمبر تہا ما وتی لسٹ سرا ایر کتگ امبر نیاز بلوچ۔ اے ہم جوانیں ویلوگ بنائینی وتی بلوچی زبان ءَ، وتی بلوچی ثقافت ءَ و جوانیں اندازے ءَ، جوانیں رنگے ءَ وتی بلوچی ثقافت ءَ اجاگر کنگا یوٹیوب توکا۔ اور بلوچی ثقافت ءِ توکا ہم وتی ویلوگاں اڈ کنگا ایں، باز زبردست منی خیالا خوبصورتی ءَ ما اے وتی ویلوگاں بنائینگا ایں اور جوانیں رنگے ءَ وتی بلوچ ثقافت ءَ ہم پیش دارگا ایں۔ امبر نیاز بلوچ ءَ 83 ویڈیو اپلوڈ کتگ اور 11400 سبسکرائبر انت امبر نیاز بلوچ ءِ۔ گلیں چاروکاں، شما امبر نیاز بلوچ ءِ اگاں یوٹیوب تنیگا نہ چارتا گڑا الم آئی ءِ چینل ءَ وزٹ ءَ بکنیں و آئی چینل ءَ بچاریں، لائک، شیئر، سبسکرائب کنگا بے حال مبیں اور مئے چینل ءَ ہم سبسکرائب کنگا بے حال مبیں۔ منتوار۔ گلیں چاروکاں، مئے لسٹ تہا سیمی نمبر سرا ما ایر کتگ ڈاکٹر ماجان بلوچ۔ ایشی چینل نام پیسرا بوتا ڈاکٹر ماجان بلوچ ولاگ، بلے انوں کمو تبدیل کتگ، لائف وتھ ماجان کتگ اور انوں تقریباً زوتا ہم آئی ءَ ویڈیو اپلوڈ نہ کتا، بلے ما امید کنیں آ دیمترا ہم ویڈیو اپلوڈ کن اور جوانیں اندازے ءَ اے زبردستیں ویلوگرے، ایشی لہجہ اور ثقافت، بلوچی ثقافت، بلوچی ڈریسانی گوما، گوشان گوما، درستیں چیزاں بلوچی ثقافت ءَ فالو کنگا ایں اور بلوچی ثقافت ءِ تہا ویلوگ جوانیں اندازے ءَ جوڑ کنگا ایں۔ گلیں چاروکاں، شما اگر ڈاکٹر ماجان ویلوگ دیستگاں، ہم شما سرپدیں کہ آ چونیں وشیں جوانیں زبردستیں اندازے ءَ ویلوگ بنائینگا۔ اگر نہ دیستگاں، آئی چینل ءَ ما شمارا پیش دارگا ایں، آئی چینل ءَ سرچ بکنیں نام ءَ، آئی چینل ءَ وزٹ الم بکنیں و آئی ویلوگاں بچاریں۔ گلیں چاروکاں، دومی نمبر سرا ما وتی لسٹ تہا ایر کتا سنج بلوچ۔ سنج بلوچ ہم یک شریں اندازے ءَ ویڈیو اپلوڈ کنگا ایں، بلے ماجان بی بی یا سنج بی بی آ یکیں لیول ءِ حساب ءَ ویڈیو اڈ کنگا ایں، بلے سنج پمشکا ما دو نمبر ءَ ایر کتا کہ آئی سبسکرائب گیشتراں۔ سنج بلوچ ءِ سبسکرائبر 24000 آں، 24100 آں اور ماجان ءِ 16100 آں۔ ایشی سبب اے ہم بوت کن کہ ماجان دیریں کہ آ اپلوڈ کنگا نہ ویڈیو، پمشکا سنج بلوچ ریگولر بنیاد ءَ روزانہ بنیاد ءَ ویڈیو اپلوڈ کنگا، آئی 24100 اشتگاں، آئی 82 ویڈیو اپلوڈ کتا دنیگا۔ سنج بلوچ ہم وتی جوانیں انداز ءَ بلوچی ثقافت ءِ گوما ویڈیو اڈ کنگا ایں اور بلوچ ثقافت ءَ جوانیں رنگے ءَ دیما برگا ایں۔ گلیں چاروکاں، اگاں شما سنج بلوچ ءِ ویلاگاں چارگ لوٹیں گڑا سنج بلوچ سرچ بہ۔ پلیں چاروکاں، مئے یکمی نمبر سرا انیتا جلیل ایر کتا وتی لسٹ سرا۔ انیتا جلیل ءِ سبسکرائبر انوں موجودہ سبسکرائبر 25400 آں، 56 ویڈیو آئی ءَ اپلوڈ کتا وتی چینل سرا۔ آئی چینل ءَ ما شمارا اسکرین سرا ہم پیش دارگا ایں، آئی ویڈیو ہم پیش دارگا ایں۔ اگر شمارا انیتا جلیل ویڈیو نہ چارتیں گڑا آئی ءِ الم چینل ءَ وزٹ ءَ بکنیں، آئی ویڈیو ہم بچاریں۔ انیتا جلیل فرسٹ بزاں کہ پہلا بلوچ زالبولیں آئی ءَ ویلوگ اسٹارٹ کتا اور جوانیں اندازے ءَ ویلوگ اڈ کنگ جوڑ کتا اور جوانیں اندازے ءَ ہم اڈ کنگا ایں، ویلوگ جوڑ کنگا ایں۔ انیتا جلیل ءَ 56 ویڈیو اپلوڈ کتا اور 25400 آئی سبسکرائبر آں۔ اور امید کناں شمارا مئے ویڈیو دوست بو، اگاں شمارا مئے ویڈیو دوست بو، ویڈیو الم لائک بکنیں، شیئر بکنیں اور چینل ءَ دوستاں سبسکرائب کنگا بے حال مبیں، پرچا کہ شما سبسکرائب کنگا مارا سپورٹ ملی اور مارا سپورٹ ملی ما دیمتر شر ءَ چہ شتر کار کت کنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں۔ اللہ حافظ۔